بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب مريم إذ انتبذت من أهلها مكانا شرقيا فدخلت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا. ما شاء الله، أحسنت. فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا. قال إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا. قال إنما قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا. ما شاء الله، أحسنت. قال أنى يكون لي غلام ولم يمسسني بشر ولم أك بغيا. قال كذلك قال ربك هو علي هين. ما شاء الله. ولنجعله آية للناس ورحمة منا وكان أمرا مقضيا.
فحملته فانتبذت به مكانا قصيا فناداها من تحتها ألا تحزني قد جعل ربك تحتك سريا وهزي إليك بجذع النخلة تساقط عليك رطبا جنيا فكلي واشربي وقري عينا فإما ترين من البشر أحدا فقولي إني نذرت للرحمن صوما فقولي إني نذرت للرحمن صوما فلن أكلم اليوم إنسيا فأتت به قومها تحمله قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت الله يفتح عليك إن شاء الله. فأتت به قومها تحمله
قالوا يا مريم لقد جئت شيئا فريا والسلام علي يوم ولدت ويوم أموت ويوم أبعث حيا ذلك عيسى بن مريم قول الحق الذي فيه يمترون صدق الله العظيم. ما شاء الله بارك الله. गुनगुनाता हुआ ये कौन चमन से गुजरा, गुनगुनाता हुआ ये कौन चमन से गुजरा, हर कली माए गुफ्तार नजर आती है। सुभान अल्लाह। हज़रत कारी साहब
لبو لیتے اور اس میں صورت میں قرآنی آیات پڑھ کر پوری مجلس کو زعفران زار بنا گئے۔ اللہ تعالیٰ موصوف کو اور ترقی سے نوازے اور نظر بد سے بچائے اور عامل قرآن اور عاشق قرآن بنائے، آمین۔ حضرت معظم صاحب کی طرف سے قاری صاحب کو 500 روپے انعام موصول ہوا ہے۔ محترم حضرات، اب میں حضرت معظم صاحب کی